الحمد لله رب العالمين الرحمن الرحيم وإلى لا إله إلا الله وحده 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 لا شريك له لا شريك له ولا نذير له ولا معين له ولا مثل له ولا مثال له نشهد من لا نبي بعده ولا رسوله عبد الله ونبيه ورسول رب محمودا مقبولا محفوظا مقصودا مقبولا محبوبا رب العالمين سبحان الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاء أو كما قال عليه الصلاة والسلام أنا دعوة إبراهيم وبشرى عيسى ورؤيا أمي أو كما قال صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين تمام حضرات ایک مرتبہ پھر بھی
سونے پاک نبی دی ذات اقدس دے درود اور سلام پڑھ گنو، کوئی بھی زبان خاموش نہ رہ. برادران اسلام، واجب الاحترام، قابل صد احترام، خصوصاً بانیان محفل جناب محترم خیر محمد صاحب اور انہاں دے لخت جگر جناب محترم بھائی محمد جاوید صاحب، بھائی محمد شاہد صاحب اور اس محفل دے اندر موجود تمام معززین و حاضرین و سامعین، بزرگوں اور بھائیوں، اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب لا شک لا ریب بے عیب بے مثل تے بے مثال کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں نہایت ہی اختصار دے نال ایک آیت مبارکہ دی تلاوت کیتی. دعا ہے کہ اللہ رب العالمین میں عاجز کو حق سچ کلمات بیان کرن دی اور اس واعظ و نصیحت دو بعد اللہ کریم اسا سارے کو عمل کرن دی توفیق عطا فرماوے. عزیزان محترم، میرا تعارف صرف اتنا ہے کہ میں شہنشاہ خطابت، شہنشاہ ترنم، قاری القرآن، فناف القرآن، حضرت علامہ مولانا قاری محمد رمضان سعیدی رحمت اللہ علیہ انہاں دا ناچیز گناہگار بیٹا بھائی محمد جاوید نے حکم کیتا اج دی اس محفل دے واسطے لکھ لکھ احسان نے او ذات دا جس ذات نے وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی. عزیزان محترم، اس محفل دے اندر یا کہیں بھی علاقے دے اندر جو بھائی بھی حکم کریں دے اس نیت دے نال اس سوچ دے نال حکم کریں کہ یار جیویں باپ قرآن پڑھدا ہا، جیویں بیٹا قرآن پڑھدا ہا، توجہ میرے والے پاسے، جیویں باپ قرآن پڑھدا ہا، جیویں باپ بیان کریندا ہا، پتر کو سدینے ہیں تھی سکدے بیٹا بھی اوویں قرآن پڑھ سی، تھی سکدے بیٹا بھی اوویں بیان کرے سی. یاد رکھو پیو پیو ہوندے، پتر پتر ہوندے، پیو پیو ہوندے، پتر پتر ہوندے. بیٹا وقت دا محدث ہووے، بیٹا وقت دا عالم ہووے، بیٹا وقت دا مفتی ہووے، وقت دا بہت بڑا تاجر ہووے، وقت دا شہنشاہ ہووے، وقت دا صدر ہووے، وزیر اعظم ہووے، لیکن خدا دی قسم چاہ کے پیا دا باپ دے پیراں دے تلوے آلے پاسوں جڑی خاک ہے اس خاک دا مقابلہ بھی نہیں کر سکتا. تے عزیزان محترم، کتھ ضلع لودھراں، ضلع لودھراں تو میں سویرے 8 بجے چلنا لئیا، لئیا تو کوٹ سلطان، کوٹ سلطان تو میں تری خدمت چ حاضر تھیاں. تے آقا دے میلاد دی محفل ہے، خوشی دی محفل ہے، تے تساں کوڑی ج بہت چس دا نا سی نا، ذرا اچیا کو نا یار، سبحان اللہ، سبحان اللہ. دیکھو ہن آواز نکلدی پئی ہے نا، یاد رکھو میلاد او منے دے کہ جیندے دل دے اندر صرف ایمان نہ ہوئے،
جن دے دل دے اندر صرف ایمانی حالت صرف کلمہ پڑھن والا نہ ہوئے بلکہ کلمہ بھی پڑھے ایمان بھی گھن آوے این کل وڈی شہ اے ہے کہ ایمان دے گھن دے آمن دو بعد اللہ دے پاک نبی دے نال محبت کرے اللہ دے پاک نبی دے نال محبت کرے اتلے ہوں محبت نہ کرے بلکہ دلو محبت کرے جڑا بندہ دلو محبت کریں دے ان دا چہرہ دسیں دے چاہے او گفتگو کرن والا ہے یا گفتگو سن والے ہیں ذرا مسکرا کے آکھو نا یار سبحان اللہ ذرا ہاتھ چا کے آکھو نا یار سبحان اللہ عزیزان محترم میں امید نہیں پڑھ سکتا لیکن کوشش کرے سا کہ تو خوشبو ضرور آوے تسا میرے سامنے آسو نا میں تو دیدار بھی کرے سا دے اللہ دا قرآن بھی سنے سا میں اس یارم بچ چکی ہے میں جاننا کہ تسا تھکے بیٹھے ہو سو عزیزان محترم اس قلیل توجہ میرے والے پاسے اس قلیل وقت دے اندر میں کئی وقت دے وزیر اعظم دا ذکر نہیں کرنا کئی وقت دے شہنشاہ دا ذکر نہیں کرنا کئی وقت دے صدر دا ذکر نہیں کرنا کئی وقت دے وزیر یا مشیر دا ذکر نہیں کرنا کیندا ذکر کرنے اگر ذکر کرنا ہی ہے یا اللہ دا قرآن سناونا یا حضور دا فرمان سناونا سبحان اللہ تے جلے قرآن سنن والے ہونے نہ میں چپ کر کے نہیں باندھے اچیا کو سبحان اللہ بلکہ اپنے جملے دے وچ اضافہ چا کراں این چاہ کان اج نانے دا بھی ذکر کرے سا نالے نواسے دا بھی ذکر کرے سا نانا کون ہے امام الانبیاء این چاہ کان نانا او ہے جو نبیاں دا سردار ہے نواسا حسین او ہے جڑا جنتی نوجواناں دا سردار ہے جو جنتی نوجواناں دا سردار ہے سونے پاک نبی اپنے غلاماں دے اندر موجود ہیں توجہ ہے سہی اپنے غلاماں دے اندر موجود ہیں حضور تشریف فرما ہیں صحابہ نے حضور دے باروں ایویں گھیرا کیتا ہویا ہے چفیرو صحابہ کرام حضور دے غلام موجود ہیں اللہ دے پاک نبی درمیان دے اندر موجود ہیں خدا دی قسم اللہ دے پاک نبی اپنے غلاماں دے درمیان ایویں سونے لگدے ہیں ایویں سونے لگدے ہیں جویں چوڑ ویندا چاندر ستاراں دے اندر سونا لگدے ہیں سبحان اللہ جویں چوڑ ویندا چاندر ستاراں دے اندر سونا لگدے خدا دی قسم بلکہ چاندر دے نال تشبیہ دے نہیں دیونی چاہندا لیکن سمجھاون دی خاطر میں عرض کیتے حضور تشریف فرما ہیں سونے پاک نبی نے فرمایا اے میرے صحابہ اے میرے غلاموں وفاداروں جانساروں جنت دے حق دارو جی یا رسول اللہ فرمایا میرے غلاموں آؤ اج میں اللہ دا نبی اپنا میلاد بیان کرے نا اج میں اللہ دا پاک نبی تو کو اپنا میلاد سنے نا اپنا میلاد بیان کرے نا میلاد دا معنی کہے سرائکی دے اندر ہے یمنا سرائکی دے اندر یمنا اردو دے اندر جنم دن انگریزی جو ہے برتھ ڈے تے عربی دے اندر آتن میلاد یعنی پیدا ہونا سونے پاک نبی نے اپنی آمد دا ذکر اپنے غلاموں کو سنائے سونے پاک نبی نے اپنی آمد دا ذکر اپنے غلاموں کو سنائے کیویں سنائے کیڑے الفاظ ہن حضور نے کیا بیان فرمائے ایو کچھ میں تو کو سناویں لیکن سنے سا اون ویلے جلے تو سا اکس سبحان اللہ او یار اچیا کو سبحان اللہ ایمان والا سنام سرور کائنات مقصود کائنات مجسمہ کائنات تمام کارخانہ کائنات دی جند تے جان آمد لال با کمال با جمال عربی لجپال
نبی کریم رؤوف الرحیم علیہ الصلاۃ والتسلیم سونے پاک نبی اپنے غلام دے اندر موجود ہیں توجہ سے سونے پاک نبی اپنے غلام دے اندر موجود ہیں غلام بھی موجود ہیں اللہ دے پاک نبی بھی موجود ہیں اے چاکھاں نبی دا نبی بھی موجود ہے امام بھی موجود ہے نال مقتدی بھی موجود ہیں امام کون ہے نبی دا نبی رسولان دا رسول امام کون ہے نبی دا نبی دا رسول دا رسول صحابہ کون ہیں حضور دے غلام کون ہیں اے آن غلام جنہ دے غلامی کو اللہ پاک نے قرآن دے اندر بیان فرمائے اے جا کھاں خالق کائنات نے یار دے یار دی یاری کو قرآن چ بیان کیتے اللہ کریم نے یار دے یاراں دی یاری کو قرآن دے اندر بیان کیتے او یارو اللہ دا قرآن سن کے دیکھو اللہ دے پاک نبی دے غلام الغلام اللہ دا قرآن کیا فرمایا والذین معه اشداء اتنا زور لگے تو رتی نہیں چلائی اچھیا گو یا سبحان اللہ سونے پاک نبی اپنے غلام دے اندر موجود ہیں صحابہ کرام موجود ہیں سونے پاک نبی نے فرمایا آمن غلام وفادار جانسار جنت دے حق دار جی یا رسول اللہ فرمایا میرے غلام آمن اج اللہ دا پاک نبی اپنا میلاد بیان کرینا اپنی آمد دا ذکر کرینا اللہ گازرا سنو کیڑی آمد اللہ دے پاک نبی نے فرمایا میرے غلام وفادار میں اپنے جد امجد حضرت ابراہیم علیہ السلام دی دعا بڑھ کے آیا اپنے بھائی اپنے ویر حضرت عیسیٰ علیہ السلام دی خوش خبری بڑھ کے آیا آمین غلام میں اپنی اممہ آمنہ علیہ السلام دی بی بی آمنہ سلام اللہ علیہ دا خواب بڑھ کے آیا لوگوں دعا کیڑی ہے خوش خبری کیڑی ہے دے خواب کیڑا ہے اللہ دے پاک نبی دے جد امجد سونے پاک نبی دے دادا جان حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگی ہے کیڑی دعا منگی ہے دے کیوں منگی ہے او لوگوں ذرا سنو خالق کائنات نے فرمایا اے میرا ابراہیم جی رب جلیل ابراہیم جلدی کر دیر نہ لا میں رب دا گھر دا بناویا میں رب دی توحید دی یونیورسٹی دا بناویا میں رب دی توحید دا مدرسہ دا بناویا میں رب دی توحید دا مرکز دا بناویا او لوگو حضرت ابراہیم علیہ السلام نے جواب دیتا اے میرا مولا اے میرا پروردگارا اے میرا حقیقی خالق و مالک اے میرا سونا پروردگارا بندہ تا میں کلا گا میں مزدوری کی میں کرے سا میں آپ وی مصری کی میں بڑھ سا اللہ پاکا میں ڈوے کم کی میں کٹھے کرے سا رب جکر تو اجازت دے میرا لال اسماعیل جوان
شان ہے اللہ پاکا جے کر تو اجازت چنے میں میرا لخت جگر نور نظر ماہ جبی حضرت اسماعیل علیہ السلام کو میں اپنے نال اللہ کے اون دے نال رل کے تیرے گھر دے تعمیر کرا فرمایا اے میرا ابراہیم اے میرا خلیل فرمایا واتخذ الله ابراهيم خليلا میرا خلیل اے میرا دوست میں اجازت پیا دینا میرے گھر دی تعمیر شروع کرو او لوگوں سنو مستری کون ہے مزدور کون ہے جڑا گھر پیا بن دے اے گھر کیڑا ہے گھر دا مالک کون ہے یار توجہ کرے صحیح جملے دے ہوتے مصری وی بے مثل دے بے مثال مزدور بھی بے مثل دے بے مثال جڑا گھر بھی اپن دے اے بھی بے مثل دے بے مثال گھر دا مالک بھی بے مثل دے بے مثال جڑے سونے آ کے ای گھر کو رنگ لے او سونا بھی بے مثل دے بے مثال کیا مطلب یار مستری کون ہے مزدور کون ہے مستری خلیل اللہ مزدور ذبیح اللہ گھر دا مالک جلیل اللہ جڑا گھر پیا بن دے اے بیت اللہ جیا کہ ای گھر کو رنگ لے او سونا مدنی حبیب اللہ سبحان اللہ او سونا مدنی حبیب اللہ جنا دل ٹھردا پیا ہوے اوے آ کہ سبحان اللہ سبحان اللہ اے نہ دیکھو کہ اساں گھٹ بیٹھے ہیں دل دے وچ اے تصور کرو کھٹ بیٹھے ہیں لیکن تکڑے بیٹھے ہیں اچیا کو یا سبحان اللہ سبحان اللہ فرمایا میرا ابراہیم گھر بناؤ گھر دی تعمیر پئی تھیندی اے او لوگوں سنو گھر دی تعمیر پئی ہوندی اے بلکہ اللہ دا قرآن ہے خالق کائنات نے نقشہ قرآن دے اندر بیان فرمائے نبی ابراہیم نے نبی اسماعیل نے اپنے خالق مالک دے حکم دے مطابق اپنے رب دا گھر بنائے او لوگو اللہ دا قرآن ہے پہلا سپارہ گیا دعا منگو اللہ کریم میرے تلاوت قبول فرماوے اللہ کریم میرے تلاوت دا ثواب جتنے احباب موجود ہیں جنہ جنہ دے قریبی بعیدی رشتے دار دنیا گٹر گن اللہ سب دیا روح کو ثواب پہنچاوے او لوگ اللہ دا قرآن خالق کائنات نے آپ قرآن دے اندر نقشہ بیان کیتے خالق کائنات نے آپ قرآن دے اندر نقشہ بیان کیتا کیا فرمایا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا سجنو ذرا سنو اگلے جملے دے اوتے غور فرمائے سو او لوگو گھر دے تعمیر مکمل ہو گئے رب دے گھر دے تعمیر مکمل ہو گئے جب رب دے گھر دے تعمیر مکمل ہوئی ہے حضرت اسماعیل علیہ السلام نے عرض کیتی ابا جی جے کر تساں میرے کو اجازت دیو میں گھر دے اندر ونجا
ون کے کپڑے بھی تبدیل کرا گھر دے اندر بنیا ون کے نہا دو کے غسل بھی کر گنا جسم دے گارا ہے زلفان دے اندر بھی گارا ہے فرمایا میرا اسماعیل تے کو اجازت ون او لوگا ایڈو بیٹا ٹورے ایڈو پتر نے قدم چاتے ایڈو نبی ابراہیم نے آسمان لے پس نگاہ اٹھائیے اوڈو رب دے عرش کونے دن آسمان کونے دن انو پتر دی ٹور کونے دن اوڈو رب دی رحمت کونے دن انو پتر دے ٹورن کونے دن انو پتر دی کمر کونے دن جنو پتر خالی حق ٹوردا نظر آئے نبی ابراہیم دی آنکھ دے وچو نین آئے سڈ مارے نے فرمایا یا اسماعیل ذبیح اللہ تعالی او میرا جند جیویں او میرا جوانیا مانے او میرا لال اسماعیل واپس والا واپس والا واپس والا نبی اسماعیل واپس آئے ہاتھ جوڑ کے عرض کریں دے ابا جی بھیجا بھی آپ ہے میں ہن واپس وی آپ سڈے میں ابا جی میں ایویں دا نہیں گیا بلکہ تہاڈی اجازت دے نال گیا فرمایا میرا لالا جن تو گھر والے پاسے ٹردا پیا میں میرے دل نے اجازت نہیں دیتی کہ پتر کو خالی ہاتھ ایویں بھیج چھوڑا فرمایا او میرا لالا میں بھی مزدوری کیتی ہے تے تائیں بھی مزدوری کیتی ہے اے میرا لالا رب دا حکم ہے جڑا مزدوری کریں دے جب تک اوندے جسم دے اوتے پسینہ موجود ہے او کو اوندی مزدوری عطا کر دتی ونجے میرا لالا تائیں بھی مزدوری کیتی ہے تے میں بھی مزدوری کیتی ہے پوترا آنا رب دے کلو مزدوری منگدے ہے اگو پوتر وی دا پوتر ہے عام بیٹا نہ ہے عرض کیتی ابا جی اساں کئی دنیا والے دا گھر دا نہیں بنایا اساں کئی دنیا دار دا گھر دا نہیں بنایا ابا جی اساں کئی وقت دے شہنشاہ دا گھر دا نہیں بنایا کئی وقت دے وزیر اعظم دا گھر دا نہیں بنایا ابا جی اساں گھر بنائے تو خالق و مالک دا بنائے اساں گھر بنائے دا او وحدہ لا شریک دا بنائے جڑا گھر کلو وی پاک ہے ابا جی اساں دا اوندا گھر بنائے جو ابتدا تو وی پاک دے انتہا تو وی پاک ہے فرمایا اللہ نے فرمایا ابا جی اساں وحدہ لا شریک دا گھر بنایا اساں رب کولو کیا مزدوری منگسو فرمایا پترا مزدوری تا منگنی ہے تے منگنی وی ضرور ہے پترا او مزدوری منگسا جڑی اج تائیں کہیں وی نہیں منگی نہ نبی منگی ہے تے نہ رسول منگی ہے نہ ہی کہیں وقت دے بادشاہ یا شہنشاہ منگی ہے ابا جی کیڑی مزدوری پہ منگ دے ہو فرمایا پترا میں او مزدوری پیا منگ دا میں رب تے کولو او نگ پیا منگ دا جنن اللہ پاک نے میں کو او نگ عطا کر دیتا اپنے خزانے دے وچوں میں کو او لال عطا کر دیتا ود اللہ کریم دے خزانے دے اندر او سم لال وار
باقی نہیں رہ بجنا ان دے سوا نگ باقی نہیں رہ بجنا ابا جی ان دے کیا وجہ فرمایا پترا کی میں باقی رہ سکتے رب بڑھایا جو ہے کے اللہ اکبر یا رسول اللہ حق چار یار حضرت مولانا حمزہ سے زندہ آباد فرمایا پترا رب کو مزدوری منگساں او مزدوری منگساں جس مزدوری جیسی کوئی بھائی مزدوری نہیں جس مزدوری جیسی بھائی کوئی مزدوری نہیں ابا جی کیڑی مزدوری ہے فرمایا پترا میں منگدا تو آمین آخ پترا میں منگدا تو آمین داخ ابا جی منگا میں آمین آدھا خلیل پاک نے ہن دعا منگیے اولا گا کیڑی دعا منگیے اللہ دا قرآن ہے بھائی جاوید اللہ دا قرآن ہے رب دا کلام ہے نبی ابراہیم دی دعا کو اللہ پاک نے قرآن بڑھایا کیا فرمایا ربنا وابعث فیہم رسولا منهم يتلو عليهم آياتك ويتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة فرمایا میرا پوترا میں او مزدوری پیا منگدا جس مزدوری جیسی بھائی کوئی مزدوری نہیں لوگ خلیل پاک نے دعا منگی ہے فرمایا ربنا وابعث فیہم رسولا اللہ پاک رسول بھیج دے اللہ پاک رسول بھیج دے خالق کائنات نے جواب دیتا اے منا ابراہیم میں نے خزانے دے اندر دا کئی رسول تو کیڑا رسول پیا منگ دے اللہ پاک میں اور رسول پیا منگ دا جن دی نبوت دے رسالہ دے ہوتے اسا ایمان کھین آیا سے جن دی نبوت اور رسالہ دا اسا اقرار کر کے آیا سے اللہ پاک میں اور مزدوری پیا منگدا میں اور رسول پیا منگدا جس جس رسول دی رسالت دے خاطر رب تے ساڈے کولو عہد کیتا ساڈے نال کول اقرار کیتے انے ساڈے کولو وعدے کیتے انے میں اوہ رسول پیا منگدا یارو او رسول او نبی جڑا اول وی اوہو دے آخر وی اوہو ہے ابتدا خلق دی ابتدا وی اوہو ہے دے انتہا وی اوہو ہے نبی وی پہلا اوہو دے آخری وی اوہو ہے اجر نبی آدم دا وجود اقدس نہ بڑھا خالق کائنات نے پہلے اپنے یار کو نبوت عطا فرما چھوڑی امید نہیں سوڑے پاک نبی نے فرمایا فرمایا اول میں خلق اللہ نوری فرمایا آن دنیا والو خالق کائنات نے سب تو پہلے میرے نور دی تخلیق کیتی ہے اس نور دے نال اللہ کریم نے پوری کائنات کو بنایا اپنے عرش کو بھی بنایا سورج بھی بنایا تے چاندر بھی بنایا میرے نور دے نال لوہ بھی بنے تے قلم بھی بنے زمین بھی بنی ہے سب کچھ بنے تے نور محمد نال بنے او لوگ کیڑا نور محمد ہے اللہ دا قرآن ہے چھواں سپارہ کیا فرمایا قد جاءکم من اللہ نور
قرآن ہے نا ہاں ہاں اگلے جملے دے غور کرو فرمایا پترا میں رب کنو آخر زمان نبی پیا منگدا میں رب کنو آخر زمان نبی پیا منگدا جکو اللہ کریم نے سب دو پہلے نبوت تاج پوا چھوڑا اللہ کریم نے سب دو پہلے اگر نبوت تاج بوائے دا تیرے دے میرے پاک نبی کو بوائے خدا دی قسم چاہ کے پیا تھا بلکہ میں آکھن دا حق دار ہاں زمین آسمان سورج چندر اگر بڑے ہیں دا تیرے دے میرے پاک نبی دے سب کے بڑے اگر بڑے ہیں تیرے دے میرے پاک نبی دے صدقے بڑے ہیں اے کائنات بھی بڑی ہے تیرے دے میرے پاک نبی دے صدقے بڑی ہے جے کو سمجھ آندی پئی ہے اوہے آکھو چی سبحان اللہ آکھو یار سبحان اللہ تساں درود پڑھو میں اگلا جملہ پیش کراں کائنات بڑی تیرے دے میرے پاک نبی دے صدقے دے نال بڑی کیویں کیویں حدیث مبارکہ ہے سونے پاک نبی نے فرمایا اے میرے صحابہ اے میرے وفاداروں جانساروں جنت دے حق داروں خالق کائنات نے میکو اپنے کول جب معراج والی رات صدا اللہ کریم نے میرے متعلق فرمایا لو لا کلمہ خلقت الشمس والقمر فرمایا سونیا جے کر میں رب تو کو زمین دے نہ بھیجیں دا نہ سورج بڑھاوا ہاں دے نہ چند بڑھاوا ہاں فرمایا لو لا کلما خلقت الارض والسما سونیا جے کر میں رب تو کو زمین دے نہ بھیجیں دا نہ زمین بڑھاوا ہاں نہ آسمان بڑھاوا ہاں لو لا کلما خلقت البر والبحر سونیا جے کر میں رب تو کو زمین دے نہ بھیجیں دا نہ خشکی بڑھاوا ہاں نہ تری بڑھاوا ہاں خدا دی قسم چاہ کے پیا تھا بریلویاں دا امام اشا امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ نے اپنے قلم رضا چاہتی ہے جب اپنی قلم ولایت کو اٹھایا لکھنا شروع کیتا فرمایا نے آ دنیا والو قسم خالق کے کائنات دی اگر زمین آسمان سورج چاندر بنے تا تیرے اور میرے پاک نبی دے صدقے بنے اگر بنے تا تیرے اور میرے پاک نبی دے واسطے بنے آپ نے قلم رضا چاہ کے لکھنا شروع کیتے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں حجاں تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے فرشتے خدم رسول ہشم تمام امم غلام کرم وجود و عدم حدوث و قدم جہاں میں آیا تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و بنی عتیق و وسیع غنی و علی جہاں میں آیا تمہارے لیے خدا دی قسم چاہ کے پیا تھا آپ نے فلسفہ کل بیان فرمائے فرمایا اسالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے عطائے عرب جلائے کرب فیوز عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب برب جہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک سما کو سمک میں سکہ و نشان تمہارے لیے جنا میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن صدائے محن پہ ایسا منن یہ امن و اما تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے خور کو پھیر دیا گئے ہوئے دل کو اثر کیا یہ تاب و تما تمہارے لیے سبا وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دنوں بھلے لوا کے تلے سنا میں کھولے رضا کی زبان تمہارے لیے خدا دی قسم چاہ کے پیا تھا محمد علی ظہوری نے حرف آخر بیان فرما چھوڑے فرمایا دنیا والو دنیا وچ کسے بھی شہدا سایہ نہ ہوندا جے رب نے محمد نو بنایا نہ ہوندا اللہ اکبر
اگر ہن میرا خون گرم تھیندا پے تے تسیں آکھو یار سبحان اللہ سبحان اللہ تو سر سن کی تے ہن میں کو پتہ لگ گیا تسا چاندے کہہ وے اوچیا کو سبحان اللہ فرمایا سونے ہاں جیکر میں رب تے کو نہ بھیجندا تا کش نہ بناواں تو سا شریف کیا نہ ہویا گیلے وال بھی کیا نہ ہویا ملتان بھی کیا نہ ہویا مظفر گاڑی کیا نہ ہویا پاکستان بھی کیا نہ ہویا تے اج دیاں سیاسی جماعتیں کیا نہ ہوئے نا خدا دی قسم چاہ کے پیا تھا جیکر تیرے اور میرے پاک نبی اس دنیا دے اندر تشریف نہ گھن کے آندے او لوگو میرے والد محترم حضور قبلہ علامہ مولانا قاری محمد رمضان سعیدی رحمت اللہ علیہ آپ وجدانی کیفیت دے اندر آ کے لکھ دے آنو او دنیا والو جیکر تیرے اور میرے پاک نبی اس دنیا دے اندر تشریف نہ گھن کے آندے نہ صدیق ہوندا نہ صداقت ہوندی نہ عثمان ہوندا نہ سخاوت ہوندی نہ فاروق ہوندا نہ عدالت ہوندی نہ علی ہوندا نہ شجاعت ہوندی نہ فاطمہ ہوندی نہ عصمت ہوندی نہ حسن ہوندا نہ ریاست ہوندی نہ حسین ہوندا نہ شہادت ہوندی نہ شریف ہوندا نہ شرافت ہوندی نہ سعید ہوندا نہ سعادت ہوندی نہ امین ہوندا نہ امانت ہوندی نہ وکیل ہوندا نہ وکالت ہوندی نہ خطیب ہوندا نہ خطابت ہوندی نہ امام ہوندا نہ امامت ہوندی نہ قاری ہوندا نہ قرات ہوندی یہ دھرتی ہوندی نہ آسمان ہوندا جے پیدا نارش والا مہمان ہوندا اے شمس و قمر کہہ کے شان جے کدی آپ رب رحمان ظاہر نہ ہوندا جے کر خون گرم تھیا وے تے ہن آکھو سبحان اللہ سبحان اللہ اے تا حضور تشریف نہ گھن کے آندے کچھ بھی نہ ہویا جڑا حضور تشریف گھن کے آ گئے جڑا حضور تشریف گھن کے آگے خدا دی قسم شاعر نے قلم چاتی ہے لکھنا شروع میں آدھی نہیں لیکن ذوق دی خاطر شاعر نے قلم بلکہ علامہ اقبال نے لکھا نا ہو نہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو ہو نہ ساقی تو پھر میں بھی نہ ہو خم بھی نہ ہو بزم توحید بھی دنیا میں نہ ہو تم بھی نہ ہو اے اقبال سرکار تشریف گھن کے آگے خدا دی قسم شاعر نے کیا خوبصورتی دے نال لکھے کہ کتابوں سے دلائل دوں کتابوں سے دلائل دوں یا تصور میں انہیں لاؤں کتابوں سے دلائل دوں یا تصور میں انہیں لاؤں کتابوں سے دلائل دوں یا تصور میں انہیں لاؤں کوئی مجھ سے پوچھ بیٹھا ہے میرا محبوب کیسا ہے رخ مصطفیٰ وہ کتاب ہے رخ مصطفیٰ وہ کتاب ہے جو محبتوں کا نصاب ہے جسے دیکھ دیکھ کر میں پڑھا کروں کیوں کیوں صفائے دل پہ نقش ہے شکل و صورت یار کی عشق کی ساری داستان بند ہے اس دل کتاب میں اور لوگوں اقبال بھی سنے وے احمد رضا بھی سن کے دے وے وقت شعر بھی سن کے دے وے محمد علی ظہوری نے بھی سن کے دے وے او لوگ ہنا جملے تے غور کرے سو آ گلویو آ بریلویا ہنا جملے تے غور کرے سو جن سارے شاعراں نے سنے پاک نبی دی تعریف کرن تو بعد اپنے قلم رکھی ہے او گولڑے دا پیر پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ نے اپنے قلم ولایت کو جا کے لکھنا شروع کیتے کیا لکھتے ہیں مکھ چندر بدر شاہ شانی ہے مکھ چندر بدر شاہ شانی ہے مت چمک دے لاٹ نورانی ہے کلی زلفت اک مستانی ہے اس صورت نو میں جان آکھا جانان کے جان جہان آکھا سچ آکھا تے رب دی میں شان آکھا جس شان تو شان سب بنیا سبحان اللہ ما اجمل کا ما اکمل کا ما احسن کا کتے مہر علی کتے تیری سنا مشتاق اکھی کتے جا لڑیاں اللہ اکبر یا رسول اللہ حق چار یار جڑے تھک گن او چپ چا کرو جڑے خوش بیٹھن اوے کو سبحان اللہ سبحان اللہ او یار ہاتھ جا کیا کو سبحان اللہ سبحان اللہ مدن تسا سوچی بیٹھے و تقریر ختم اجن میں شروع پیا تھی نہ ہن نہ چپ کر کے ویچیا کو یار سبحان اللہ سبحان اللہ فرمایا گل یاد ہے نا اللہ پاک رسول بھیج دے اللہ کریم نے رسول بھیجے کیسا بھیجے سن گی دے وے فرمایا او میرے صحابہ اے میرا غلامو وفادارو جان
نسارو جنت حق دارو جی یا رسول اللہ فرمایا اے میرے غلامو میں اپنے بھائی عیسیٰ علیہ السلام دی خوش خبری پڑھ کے آیا میں اپنے بھائی عیسیٰ علیہ السلام دی خوش خبری پڑھ کے آیا خوش خبری اور لوگو حضرت عیسیٰ علیہ السلام تو آدھے تھے میرے پاک نبی کو 550 سال پہلے اپنی قوم کو سد کے اجلاس طلب کیتے نے میلاد اینچا کا میلاد منائے نے اجلاس طلب کیتے نے اجلاس طلب کرن دو بعد حضرت عیسیٰ علیہ السلام بلند مقام دے کھڑے ہو گئے بلند مقام دے قوم تلے آپ بلند مقام دے فرمایا میری قوم والو او خوشخبری پیا سنے نا او خوشخبری پیا سنے نا جس خوشخبری دے جیسی کوئی خوشخبری نہیں قوم نے عرض کی تھی سونیا ارشاد فرماؤ قوم نے عرض کی تھی سونیا ارشاد فرماؤ نبی عیسیٰ علیہ السلام نے خوشخبری سنائی ہے میں سناوا چا اچیا کو یار سبحان اللہ بھائی جوید نے بڑی محنت کی تھی ہے تو کو کانڈے دیتے سی تو سا آگے وے اگر کہیں کو گال اوکھی پئی لگ دی ہوے کہ بھائی ساگو آدھے کہ سبحان اللہ دا مانے اللہ پاک ہے جڑا دنیا دے زمین دے اوتے بیٹھ کے اکسی اللہ پاک کے رب عرشاں دے درمیان اون دے تذکرے کرے سی او میرا بندہ اے میرے فرشتو میرا بندہ اپنے بندیاں دے اندر اپنے لوکاں دے درمیان بیٹھ کے میں رب دی پاکیزگی بیٹھا بیان کرن دے گواہ ہو ونجو میں رب اون دی زبان وی پاک کر چھوڑی ہے آکھو جا سبحان اللہ تساں درود پڑھو میں اگلا جملہ پیش کراں حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم کو سڈے سد کے سڈن دو بعد آپ نے ہن خوشخبری سنائی ہے جناب حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا آ میرے قوم والوں آ بنی اسرائیل والوں آواز کھولو جسے آ بنی اسرائیل والوں میرے کول آؤ میرے کول آؤ میرے نزدیک آؤ قوم جب نزدیک آ گئی